Bonjour l'équipe, aujourd'hui نديرو TD numéro 1 تاع chapitre 1 électronique. عندنا exo 1. Généralement كيقول لك واش هي l'état de la diode ولا démontrer qu'une diode est passante ou bloquée. واش نديرو supposer que la diode elle est bloquée toujours parce que la diode qui تكون bloquée سهل علينا الخدمه اكثر من تكون passante. ومن بعد نخدمو برهان بالخلف المونستراسيون بار لابسورد. اذا خرجتنا بلوكي الي بلوكي، اذا خرجتنا باسونت الي خرجتنا كونتراديكسيون ملي ماشي بلوكي الي باسونت. دونك هذا هو الشيما تاع اكزو 1. عندنا دو جينيراتور او 1 او 2 وعندنا لا ديود وعندنا ار. كي سوبوزي اون سوبوز كو لا ديود الي بلوكي، دونك تعطينا هذا الشيما. هذا الشيما راحت لا ريزيستونس هذه المقاومه باسكو راهي لينيير. الكورون كي يكون لا ديود بلوكي ما يفوتش، دونك ار ما عندهاش اون طونسيون، دونك تتنحى. واش عندنا نديرو لا لوا دي ماي لهنا. لا لوا دي ماي عندنا او 1 طالع، او هكا هكا، وعندنا او 2. لا لوا دي ماي هي قانون جمع التبادلات. عندنا او 1 طالع بلس او هكا موان او 2 ايكال 0، وعندنا او 1 ايكال 10 فولت، او 2 ايكال 10 فولت. دونك 10 تخرج تروح مع 10 تبقى او هكا ايكال 0، او هكا ايكال 0. وعندنا عطاونا هما موديل خاطيك tension de seuil de 0 égale 0,7 فولت. دونك نكومباريو او هكا مع او 0 اللي هو 0,7 فولت. او هكا عندنا 0 فولت قل من 0,7 فولت، دونك لا ديود الي بلوكي. Exo 2 عندنا اون ديود براتيك عندها tension de seuil de 0 égale 0,7 فولت. ديتيرميني ليطا دو لا ديود، هي لا كيسيون د اكزو 2. عندنا هذا هو الشيما. جينيراتور او، عندنا 4 مقاومات 4 ريزيستونس R1 R2 R3 R4. عندنا لا ديود لهنا. قلنا باش نجاوبو ديتيرميني ليطا اون سيبوز، دونك اون سيبوز que la diode elle est bloquée. دونك يولي عندنا الشيما هذا، لا ديود درناها بلوكي، يولي عندنا الشيما هذا. R1 R3 R4 et R2. عندنا لهنا لوكا لهنا كاثود انود. عندنا او هكا est égal UA moins UK. UA لهنا est égal UA لهنا بوزيتيف تاعها مربوط مع الأو لهنا، والنيجاتيف تاعها مربوط لهنا مع النيجاتيف. دونك عندها لا ميم لا طونسيون دو UR4. UR4 UR4 لهنا كيف نجبدوها؟ لهنا يجي كورون لو اي تقسم لهنا اي 1 ولهنا اي 2. مي R3 و R4 اون سيري عندهم لو ميم اي 2، دونك نقدروا نخدمو ديفيزور دو طونسيون لي يقول ديفيزور دو طونسيون. عندنا لو جينيراتور او فوا المقاومه اللي حابين نحسبوها R4 على لي دو مجموع المقاومات R3 بلس R4 R3 بلس R4. دونك تعطينا 10 فوا 80 sur 280 est égal à 2,85 volts.
عندنا UK est égal UK هو البوزيتيف تاعها مربوط بالأو والنيجاتيف تاعها يفوت على R2 دونك عندها لا ميم طونسيون تاع UR2 لا ميم فالور تاع لا طونسيون UR2 دونك UK égal UR2 est égal E فوا المقاومة اللي حابين نحسبوها R2 هي اللي فوت المقاومة نحسبوها على مجموع التوترات اون سيري لأن كيفوت الكورون إي تقسم E1 وتقسم E2 بصح E1 يفوت على هذه وهذه تسمى اون سيري دونك R1 plus R2 وتعطينا 10 fois 200 sur 300 est égal à 6,66 volts. Donc, UAK est égal UA moins UK est égal 2,85 moins 6,66 volts. Est égal 2,85 moins 6,66. 3,81 moins 3,81 volts. UAK est égal moins 3,81 volts وهي صغيرة على U0 التي est égal 0,7 volts. Donc la diode elle est bloquée. So hard and got so far, but in the عندنا إكزوكات إكزوكات فيه دو ديود D1 D2 عندهم EAK1 EAK2 عندهم طونسيون دو سي U0 إيكال 0,7 فولت سي بوزي براتيك الشيما هذا واش عندنا أو جينيراتور عندنا R هذه متغيرة ماشي R كونستونت متغيرة سا ديبون باسكو عطانا بويسونس P max est égal 200 ملي عطانا R متغيرة باش تتحكم في لي ديود هذه D1 D2 باش ميفوتوش لا بويسونس هذه P max باش ميتحرقوش sachant que les deux diodes sont passants donc عندنا في لا لوا UAK وكتا تكون باسونت UAK تكون أكبر أو يساوي من 0,7 فولت عندنا يسمى لهنا UAK 1 أكبر أو يساوي من 0,7 فولت UAK 2 أكبر أو يساوي من 0,7 فولت حنا نهزو 0,7 فولت هي لا فالور تاع UAK 1 UAK 2 عندنا question 1 calculer l'expression de courant circulant dans les deux diodes قالنا démontrer جبدوا لي courant I1 I2 عندنا نديرو لا لوا دي ماي قانون جمع التوتر في لا ماي هذه عندنا التوتر هذا طالع كورون يجي منه لو اي دونك هذه جهة طا يو ار عندنا لو اي راح منه يتقسم على اي 1 اي 2 عندنا لا ديود من الكاثود الانود وعندنا اي يهبط منها دونك يو ار 1 هذه قانون جمع التوترات هنا عندنا او موان يو ار moins UAK1 moins UR1 est égal à 0. Maintenant, nous avons E moins I fois R moins UAK1 moins I1 fois R1 est égal à 0. Donc, I1 est égal à E moins I fois R moins UAK1 على R1 على R1 هذه لو إي مازال ما جبناش نعاودو نجيب واش عندنا ثاني في لاماي هذه أ في لاماي هذه عندنا هذه طالعة R1 D1 طالعة D2 هكا طالعة
UR2 طارقة. عندنا في لاماي دوزيام نبداو من تحت UR1 plus UAK1 moins UAK2 moins UR2 est égal à 0. عندنا UAK1 et UAK2 أكبر ويساوي من 0.7 فولت وأكبر ويساوي من 0.7 كيف عندهم الميم فالور 0.7 فولت نحيهم مع بعضهم تعطينا UR1 est égal UR2. Donc I1 fois R1 est égal I2 fois R2. Maintenant نجبدو I2 ولا I1 نجبدو I1 est égal I2 fois R2 على R1. هذه نقولو عليها 2. عندنا لا لوا دي نو كورون اللي يدخل لهنا كورون d'entrée égale le courant de sortie. تسمى عندنا le I est égal I1 plus I2. هذه ندوها 3. كي نديرو 3 نديروها في الان لهنا في اللي عندنا I1 est égal E moins I1 fois R moins I2 fois R moins UAK 1 على R1 ثم تعطينا I1 fois R1 est égal E moins I1 fois R moins I2 fois R moins UAK 1. باش تمدلنا هذه نديو لي I1 مع بعضاهم ونخليو الجهة الأخرى كما راهي. لو I1 تعطينا كي نديو هذه منا نجيبوها لهنا تعطينا I1 تخرجوا عامل مشترك R1 plus R باسكو لهنا راهي بالموا كي نديوها منا نخليو بالبليس est égal E moins I2 fois R moins UAK 1. نعاودو نديو نخرجو غير لو I يعطينا est égal le I1. Le I1 est égal E moins I2 fois R moins UAK 1 على R1 plus R. ولا هنا كي نعاودو نرجعو لهنا لا لوا الدوزيام هادي نديروها في البريمير نديروها في الكات هادي نسميوها كات. On remplace place 2 dans 4 dans 4 واش تمدلنا I1 est égal E moins كي نجيبو لهنا I2 لهنا I1 نطلعوها تعطينا I1 في R1 sur R2 I2 égal لهنا I2 égal I1 fois R1 على R2 كي نعوضوها لهنا I2 est égal لهنا I1 fois R1 sur R2 moins UAK1 هذا كل sur R1 plus R. Après ما حسبنا خرج لنا que I1 est égal E moins UAK1 sur R fois 1 plus R1 sur R2 plus R1. Et on a que I2 est égal I1 fois R1 sur R2. Donc I2 est égal I1 اللي هو هذا اللي حسبناه لنا fois R1 sur R2. La question deuxième, on dit que la puissance dans la diode D1 est plus importante. Donc puissance θ dans la diode D1 est la plus importante أكثر أهمية. عندنا PD1 plus grand que PD2. عندنا la loi de la puissance هي le courant qui traverse cette diode
fois la tension de cette diode. سمعنا I1 fois UAK1 هذه هي PD1 و PD2 هي I2 fois UAK2. دونك عندنا شوف UAK1 و UAK2 عندهم la même valeur parce que قلنا موديل براتيك supposé passante دونك عندهم 0,7 فولت 0,7 فولت نحيهم مع بعضهم. est égal من هو عندنا I1 plus grand que I2. كيف نثبتو que I1 أكبر من I2؟ عندنا من قبل منه I1 est égal à I2 fois R2 sur R1. I2 fois R2 عندنا 20 ohm من الشيما و R1 est égal à 10 ohm donc I1 est égal à 2 I2 donc هذا I1 كبير على I2 deux fois donc I1 كبر من I2 et PD1 كبر من PD2. Troisième question, on a déterminé la condition sur R pour que la puissance dans chaque diode soit inférieure à Pmax. واش عندنا حنا؟ قال لك حوسلنا على R هي المقاومة المتغيرة باش لا بويسونس دون لي ديود بتفوت تكون اقل من لا بويسونس Pmax اللي مدها لنا اللي هي 200 ميلي واط. On a dans la deuxième question la puissance plus importante. Dans la question هذه la puissance la plus importante هي PD1. PD1 égale I1 fois UAK1 أقل من Pmax اللي هي 200 في 10 ناقص 3 واط. كي نجبدو هذه هي I1 جبناها منا فوا UAK1 أقل من 200 في 10 ناقص 3 واط. كي نحسبو ماتيماتيكمون تخرج لنا كو R لازم تكون أقل أو تساوي من 43.38 أوم. So